السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان الذین اتخذوا العجل سینالہم غضب من ربہم وذلۃ فی الحیاۃ الدنیا وکذلک نجزی المفترین۔ والذین عملوا السیئات ثم تابوا من بعدها وآمنوا ان ربک من بعدها لغفور رحیم۔ ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ ہاتونیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ وقتی کہ حال رست کہ تئی قوم چہ تئی کوہ طور ءِ طرف ءَ روگ ءَ رند چہ راہ ءَ رد بوت ءُ لگوشت ءُ کپت ءُ شترت ءُ شت پہ دگہ راہے۔ خیر، آ گپ بازینے بوتاں۔ نوں یک پاترپے چہ اللہ ءِ طرف ءَ پریشان ات کہ ان الذین اتخذوا العجل، حقیقت ءَ ہما کساں کہ اے گوک ءِ بتارا وتی معبود جوڑ کو، سینالہم غضب من ربہم وذلۃ فی الحیاۃ الدنیا۔ آخرت ءِ نوبت وتی جاہا، ہمے دنیا ءِ تہا اشانا وتی کرتگین ءِ حساب دیگی انت۔ دنیا ءِ تہا ہمدا چیش رسی، سینالہم غضب من ربہم، اول وچہ اللہ رب العزت ءِ طرفا غضب و ہژم، خدائی ہژم، نعوذ باللہ۔ و دومی ذلہ، ذلیل بنت۔ اے دنیا ءِ زندگی ءِ تہا اللہ پاک آیانی سرا ذلت کاریت و اللہ ءِ ہژم بیت آیانی سرا، آیانا ہمے دنیا ءِ تہا سزا رسیت۔ دیمترا کاینت بحث و مباحث کہ اللہ ءِ غضب و قہر کہ آیانی سرا آہتاں، آیانا سزا چے رسیت۔ وکذلک نجزی المفترین۔ اللہ فرمان کا، ہمے پیما ہر کسی کہ اللہ ءِ قانونان پروشیت و چہ وتا آرا کاریت و پیش کنت دگہ یک چیزے کہ خدائی قانون ہے، اللہ فرمان کا اشانا ہمے پیما اللہ عذاب دنت کہ دنیا ءِ تہا اللہ ءِ ہژم و غضب بی آیانی سرا و ذلت و خواری و آخرت ءِ عذاب آ وتی جاہا کیت۔ و چونایا زانگ لوٹیت کہ آخرت ءِ نجات و آخرت ءِ تباہی دوئیں گوں اے کلمہ ءَ گرہن داتگاں کہ لا الہ الا اللہ و ہر دور ءِ رسول ءِ نام ءِ ہمراہی ءِ کلمہ، موسیٰ رسول اللہ، عیسیٰ رسول اللہ، محمد رسول اللہ۔ وقتی کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بعثت بوتا، گڑا محمد رسول اللہ ءِ سکہ۔ گڑا دگہ نوٹ ادا مارکیٹ ءَ نہ رو۔ بلے اللہ ءِ مہربانی ہم بچار۔ اینکہ نعمت اللہ اے قوم ءِ سرا کرت، اے قوم ءَ چنکدر نافرمانی کرت چہ اللہ ءِ نعمتانی حاصل کنگا رند۔ اولا گوشتش کہ اوذینا من قبل ان تأتینا ومن بعد ما جئتنا۔ بلے فرعون و فرعونی قوت و زور و تمام خلاص بنو، نیست ات انچیں کسے کہ شان چم سہری بدن۔ نون چہ مرگا گپتتن کہ بت پرستی بکنن۔ یا موسی اجعل لنا الها کما لهم آلهة۔ سیدنا موسی علیہ السلام کہ شت انگو گپت چہ وتا بتی جوڑش کرت، لگتن گو ہمشی بندگی۔ بلے انگت اللہ رب العزت توبہ دروازگ بند نہ کو۔ آ کسان کہ اے فکر و اے خیال سرا اوشتوک اتاں، سینالهم غضب من ربهم، اللہ ہژم کیت و آیان سر بی و ذلت و ذلیلی آیانا گٹا لوپ بی۔ بلے ہمدا ہم والذین عملوا السیئات ثم تابوا من بعدها وآمنوا، ہما کسان کہ سلیں کارش کو، بتے بندگیش کو، بلے چہ اے بندگی اور ثم تابوا، پدا توبہ اش کو۔ زانتش کہ اے راہ کہ ما شتتیں، اے غلطیں راہی ات، اشتباہیں راہی ات، برتر ات۔ برترگ ءَ رند آمنوا۔ ایمانش قبول کرت و وتی ایمان سرا محکم بوت۔ ان ربک من بعدها لغفور رحیم۔ بشک او پیغمبر صلی اللہ علیہ وسلم، تئی رب چہ اے پیمیں حالتاں رند باز بخشوک و مہربانے۔ ہرچی بوتا آیاں مان نیاری، بے نکن۔ غفور۔ و پدا رحیم کہ ہمیشہ وتی رحمتاں ہم کہ گواری، گڑا اے بندے سرا ہم وتی رحمتاں بند نہ کن۔ ایشرا ہم دنیا داں، دین داں، ایمان داں، مال داں، اولاد داں، صحت و سلامتی داں، جنتی ہم۔ ولما سكت عن موسى الغضب أخذ الألواح۔ نوک سیدنا موسی علیہ السلام ہژم جہل ات، غصہ ختم بو، گڑا پدا ہما دور داتگیں لوحی چت و زرت۔ و اے لوحانی تہا چی مان ات؟ وفي نسختها هدى ورحمة۔ اے لوحانی تحریر کہ ہست اتاں، اے تحریرانی تہا ہدی، رہبری و رہشونی ہست چہ اللہ رب العزت طرف۔ چہ اللہ گورا رہنمائی و رہبری ہست ات کہ او بنی اسرائیل، او موسی امت، کجام راہ برو کہ پہ منزل سر بے و کجام کارا بکن کہ اللہ رحمت تئی سرا بگوارا، اللہ فضل و مہربانیانی حقدار ببے۔ اے لوحانی تہا ہمے خبر چہ اللہ جانب ہست ات۔ ہاں، البتہ اے ہر کسی دردش نہ وا، اے مبارکیں چیزیں۔ للذین هم لربهم یرهبون۔ اے پہ ہما کسان اتن کہ آیانا چہ وتی ربا ترسی و خوفی ہست ات۔ اے نعمت ہمایانی۔ ہر کسا۔ و موسی علیہ السلام قوم تہا اے پیمیں ہم ہست ات کہ آیانا چہ اے نسخہ یاں فائدہ رست و بعضی ہنچیں ہست ات کہ آیانا چہ ایشی فائدہ نہ رست و آیانی نصیبا بید تباہی و بربادیا دگہ چیزے پشت نہ کپت۔ مرچیں دیوان گوں ہمے دانکاں آسر بوت۔ دیمترا گندیں کہ اے قوم گوں اللہ رسول و پیغمبراں چے کن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔